فرینڈز، السلام علیکم۔ نسل اچ چوٹ آلا یا اونج کدائیں رگڑیا؟ میݙے کول تاں ݙنگی ہے۔ اے ہک انہاں دی نسل ہوندی پئی۔ ہاں، ہاں۔ کتی دے نا لکیاں ہرن ٻدھے۔ اے ریکارڈ ہے۔ پاݨی والی بوتل نہیں ہوتی۔ کیڑا کتر تہاݙا؟ اس لین اچ تریہا لڳا۔ سارے پنجرے نے تریہا لڳا۔ او پرلا اینڈ والا؟ ہک، ݙو تے ترے۔ اچھا۔ رتے ٹوپ دے پروں۔ ٹھیک۔ ٻولدا کھلا؟ فی الحال تو نہیں آیا کوئی۔ میرے بینڈ تو بڑے تاں بہت ہی ٻولدا وا۔ ہݨ مستیاں تے لڳا کھلا۔ او انہیں دا جیویں جیویں گرم ہویا نا، اون دی سیل ہے، یعنی کہ ٹھڈا کر کے نا، ٹھڈا کر کے لایا کرو۔ پاݨی شاݨی کوئی سسٹم لا لے نا ٹھڈا۔ وے دڑ چھٹی ہوندی، کیڑھے سسٹم لڳݨے؟ مٹھو اے، او دال تے ݙے یار، او تے کرن دال پاݨی۔ اور پھدیا نا۔ اڑا چھڑے۔ اے پاݨی۔ ویڈیو بݨاوݨ دے، ہݨ چتر چڑھی تاں گھر۔ ہاں۔ ہاں، میرے کول ہے۔ تیرے کپڑے خراب نہیں، ہو بہو، تیرے ہݨے اعتراض کرنا۔ اتھے پچھوں ہو بہو۔ اتھے پچھوں ہو بہو۔ ہاں؟